بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ، ما اللہ پاک شکر ادا کریں کہ ہما جدوجہد حق دو تحریک بلوچستان ءِ کارکنان و ذمہ داران شروع کو، وتی قوم ءِ، وتی سرزمین ءِ، وتی عزت ءِ، وتی غیرت ءِ واسطہ۔ ما شروع ءَ چہ گوشتہ انشاءاللہ سیاسی کامیابی بھی اللہ پاک مارا داں و قانونی کامیابی بھی اللہ پاک داں۔ مرچی ما عدالت ءَ موجود ہیں، سیشن عدالت ءَ۔ مئے 67 کارکنان و ذمہ دارانی سرا دہشت گردی ءِ کہ دو کیس بیتگاں، الحمدللہ مرچی دوئیں کیسا ما باعزت بری بیتگیں۔ مئے ذمہ داران، مئے کارکنان، ما اللہ شکر ادا کنیں۔ اور اے ہما گپ ہے کہ ما کارکنان مخلصی ءِ گوما وتی قوم ءِ، وتی سرزمین ءِ واسطہ جدوجہد کتے، جیل کاٹتے، تشدد برداشت کتے، لوگاں چاپا لگتے، ایف I R بیتا، دہشت گردی ایف I R بیتا، کوئٹہ کرائم برانچ شتاں، بلے مئے ضمیر، مئے ایمان آ ٹائما بھی مطمئن بیتا، مرچی بھی مطمئن ہے۔ اور آئندہ بھی وتی ہمے جدوجہد ءَ انشاءاللہ ما دیما بریں۔ وتی عوام ءِ، وتی غیرت مندیں عوام ءِ شکریہ ادا کنیں، آیانا خراج تحسین پیش کنیں اور یہ عزم ءِ اظہار کنیں کہ انچو کہ پیسر ہم وتی وکیل معراج ایڈوکیٹ صاحب ہیں، راشد ایڈوکیٹ صاحب ہیں، سعید فیض ایڈوکیٹ صاحب ہیں، صدیق ایڈوکیٹ، ہمیں کدا مئے پینل ءِ وکلا بیتگاں، آیانا بھی شکریہ ادا کنیں، آیانا خراج تحسین پیش کنیں کہ آیاں اخلاص ءِ گوما مئے کیس لڑتاں۔ ما انشاءاللہ پدا اے عزم ءِ اظہار کنیں کہ ما وتی قوم ءِ، وتی سرزمین ءِ واسطہ چو پیسرا جدوجہد کتا، آئندہ بھی جدوجہد کنیں انشاءاللہ۔